اڙي او سهڻي، سهڻي ڪٿي آن؟ اچ اچ جلدي سهڻي. اچان پئي اچان، ڇا ڳالهه آهي؟ اچي پاڻ ئي ڏس. اڄ ڀلا ڪا خاص ڳالهه آهي ڇا؟ هوء اتي آئي ۽ ڪهاڙي ڏٺائين ۽ حيران ٿي وئي. ڪيئن توکي هي سوني ۽ چانديء جون ڪهاڙيون مليون؟ دينوء هن کي سمجهايو ته ڪيئن دريا راڻي آئي ۽ هن کي هي سوني ۽ چانديء جون ڪهاڙيون ڏنائين. اي الله! مان ايڏي خوش آهيان جو ڇا ٻڌايان. پاڻ اهي ڪهاڙيون هلي بازار ۾ وڪڻي اينداسين. سومر جيڪو دريء کان اهي ڳالهيون ٻڌي رهيو هو، ان فيصلو ڪيو ته سڀاڻي مان هن جو پيڇو ڪندس. دينوء ڪهاڙي بازار ۾ وڪڻي ۽ هو پنهنجو هميشه وانگر سٺو گذر سفر ڪرڻ لڳو. دينوء کي ايترو پئسو اچڻ کان پوء به ڪم تي وڃڻ لڳو. اي صبح ساڻ ڪاڏي پيو وڃين؟ بس روز وانگر ڪاٺيون ڪرڻ. ٺيڪ آ پوء ملنداسين. هي ته واقعي ڪو چريو آهي. امير ٿيڻ کان پوء به ويٺو ٿو ڪاٺيون ڪندو. هن کي به چريو آ بي دماغو. ڏسان ته سهي صبح ساڻ وڃي ڪيڏانهن ٿو ۽ ڪٿان ٿو ڪاٺيون ڪري. ڇو نه پيڇو ڪيانس. عمر دينو جو پيڇو ڪندي نديء ڪناري پهچي ٿو ۽ هن کي ڪاٺيون ڪندي ڏسي ٿو. هان، هيء اها ندي آهي جتي هن جي ڪهاڙي ڪري هئي. هن جي وڃڻ تائين مان هتي ئي ٿو بيهان. سومر دينوء جي وڃڻ تائين بيٺو رهيو ۽ پوء ڄاڻي واڻي هن پنهنجي ڪهاڙي درياء ۾ اڇلائڻ جي ڪوشش ڪئي. اي منهنجا مالڪ! منهنجي ڪهاڙي مون کي موٽائي ڏي، منهنجي. راڻي ٻاهر نڪتي. تون ڇو روئي رهيو آهين ادا؟ دريا راڻي منهنجي ڪهاڙي پاڻيء ۾ ڪري پئي آ. هي هڪ لالچي انسان آهي، هن کي سبق سيکارڻو پوندو. دريا راڻيء پهرين هن جي لوهه واري ڪهاڙي ٻاهر ڪڍي. ڇا هيء تنهنجي ڪهاڙي آهي؟ دينو ته پنهنجي مائيء کي چئي ويو هو ته مون کي پهرين سوني جي ڪهاڙي ڏيکارين ۽ هي ته وري مون کي لوهه واري ڪهاڙي پئي ڏسي. سان ڪوڙ ٿو ڳالهايان. نه نه، اها ڪهاڙي منهنجي ناهي. دريا راڻيء پوء وري چانديء جي ڪهاڙي ٻاهر ڪڍي. ڇا هيء تنهنجي ڪهاڙي آهي؟ نه راڻي نه. راڻيء سون واري ڪهاڙي ڏيکاري. ڇا هيء تنهنجي ڪهاڙي آهي؟ ها ها راڻي، اها ئي منهنجي ڪهاڙي. دريا راڻيء ڏاڍي ڪاوڙ ڪئي. تنهنجي اها همت جو تون دريا راڻيء کان ڪوڙ ڳالهايو. هاڻ هن جي توکي سزا ملندي. ۽ پوء دريا راڻي اهي ٽيئي ڪهاڙيون کڻي درياء ۾ واپس هلي وئي. منهنجي ڪهاڙي، منهنجي ڪهاڙي، اي منهنجا مالڪ مون ڪوڙ ڳالهايو، هاڻي مون کي ان جي سزا ملي، هاڻ مان ڇا ڪندس، بنا ڪهاڙيء جي ڪاٺيون ڪيئن ڪندس، اي منهنجا مالڪ، مون کي معاف ڪج. هن جو ڪوڙ ڳالهائڻ هن کي ڳچيء ۾ پئجي ويو ۽ هن جون رڙيون ڪندي ڪندي واپس هليو ويو. اهو ئي نتيجو آهي ڪوڙ ڳالهائڻ جو ۽ محنت نه ڪرڻ جو.